اڄ سبق ڇهون پڙهنداسين، واهه ڙي تارا بيت. اچو ان کي هجي ڪري وٺون. واو الف وا هي زبر ه واهه ڙي ي ڙي واهه ڙي تي الف تا ري الف را تارا گاف واو گو لام پيش ل گول تي الف تا ري الف را تارا واهه ڙي تارا گول تارا. ري واو رو شين نون زبر شن روشن تي الف تا ري الف را تارا روشن تارا چي لام زير چل قافيه ڪي چلڪي واو الف وا ري الف را وارا روشن تارا چلڪي وارا. سين الف نون سان جھي ي زير جھي سانجھي ٽي الف ٽا ڻوڻي ڻي ٽاڻي نون زير ن ڪاف زير ڪ ري وارو نڪرو ٿي الف ٿا نڪرو ٿا سانجھي ٽاڻي نڪرو ٿا الف پيش او ڀي زبر ڀ اڀ سين زبر س ڄي ي ڄي سڄي ۾ پي کي زبر پک ڙي واڙو پکڙو ٿي الف ٿا پکڙو ٿا اڀ سڄي ۾ پکڙو ٿا. چي لام زير چل ڪاف وا ڪو چلڪو چي ميم زير چم هتي زير ايندي چي ميم زير چم ڪاف وا ڪو چمڪو سين الف سا ري ي زير ري ساري ري الف را تي زير تي را تي چلڪو چمڪو ساري را تي. ڪاف زبر ڪ جيم ي جي ڪجي الف زبر ا واو زبر و هي الف نون هان اوهان جيم ي زير جي اوهان جي ڪاف زبر ڪ، هي زير هي، ڙي ي زير ڙي، ڪهڙي، بي الف با تي زير تي با تي، ڪجي اوهان جي ڪهڙي با تي. ري الف را تي زير تي را تي، لام نون زبر ل، ان کي گنو ڪبو، لام نون زبر ل، گهي ي زير گهي، گهي ي زير گهي، لنگهي، را تي لنگهي، ي الف يا، رات لنگهي يا، ب الف با، ڪاف ي زير ڪي، باقي ڇ الف ڇا، باقي ڇا. رات لنگهي يا، باقي ڇا. الف زبر ا، واو زير و، اوي، ه ي نون زير هين، اوهين، ب زبر ب، ت الف تا، ي وايو، بتايو، اوهين بتايو، واو الف وا، ٽ زبر ٽ، واٽ، الف زير اي، ه الف ها، اها. اوهين بتايو واٽ اها. جي واو جو تي زير تي جو تي الف زبر ا واو زبر و او هي الف نون ها اوهان جيم ي زير جي اوهان جي جيم ي جي اوهان جي جي نون زبر نون هي زبر نه اوهان جي جي نه هي پيش هو جيم ي جي هجي جو تي اوهان جي جي نه هجي. واو الف وا ٽي زبر ٽ هي زبر ه ڙي واو پيش ڙو ڙي واو پيش ڙو واٽ هڙو ڪاف زبر ڪ ري زبر ر ڪر واٽ هڙو ڪر واو الف وا ٽي زبر ٽ واٽ واٽ هڙو ڪر واٽ ميم نون پيش م جھي ي جھي منجھي واٽ هڙو ڪر واٽ منجھي. معنيٰ، جوت اوهان جي، جي نه هجي، واٽ هڙو ڪر، واٽ منهنجي. هي ڀيرومل غريب جيڪو آهي ان جو هي بيت لکيل آهي، جيڪو اڄ اسين هجي ڪيوسين، سبق نمبر ڇهون. سبق ستون، اسان جو ڪٽنب. اچو ان کي هجي ڪري وٺون. الف زبر ا، سين الف نون سان، اسان، جيم ي جي، اسان جي، ڪاف پيش ڪو، ٽي نون پيش ٽم، بي زبر ب، ڪٽنب، ۾، ڇ زبر ڇ، ڪٽنب ۾، ڇ، ڀي الف ڀا، تي ي زير تي، ڀاتي، الف مد آ، هي زير هي، نون زير ن آهن. اسان جي ڪٽنب ۾ ڇهه ڀاتي آهن. الف مد آ، الف دو پيش ان، آئون، نون واو پيش نو، ري ي زير ري، نوري، آئون نوري، الف مد آ، هي زير هي، ي الف نون يان، آهي يان. ٿورو ڪلوز ڪيو هن کي هيٺ آڻيوس. آهي يان. سين زبر س، ڄ زبر ڄ ڻو پيش اڻو، سڄ اڻو، ميم نون پيش م، هي نون زير هين، جيم آ جو، منهنجو. ڀي الف ڀا الف پيش او ڀاء منهنجو ڀاء الف مد آ هي ي هي آهي سڄڻ منهنجو ڀاء آهي الف زبر ا سين ي نون زير سين اسين سين زبر س واو ي وي ري زبر ر سوير الف پيش او ٿ نون زبر ٿن دال الف دا اٿندا الف مد آ هي زير هي ي واو نون پيش يون آهيون. اسين سوير اٿندا آهيون. دال نون زبر ڏن، دال زبر د ڻو پيش ڻو، ڏند ڻو، دال زبر ڏ، الف يي زير اي، ڏ ئي، هي زبر ه، ٿ زبر ٿ، هٿ، ميم نون پيش م، هي نون پيش ه، م، دال واو ڌو، الف يي نون، الف يي نون زير اين، دال الف دا، ايندا، ڌو ايندا، الف مد آ، هي زير هي، آهي، يي واو نون پيش يون، آهيون. هٿ هٿ منهن ڌوئيندا آهيون. دال زبر ڌ ڻ ي زير ڻي، ڌڻي، سين زبر س ڳ واء ڳو ر ي ري، سڳوري، جيم ي زير جي، ڌڻي، سڳوري جي، عين زير اي، بي بي الف با، دال زبر د ت زبر ت، عبادت، ڪاف نون زبر ڪن، دال الف دا، ڪندا، الف مد آ، هي زير هي، ي واء نون پيش يون، آهيون. ڌڻي، سڳوري جي عبادت ڪندا آهيون. نون ي ني، ري زبر ر، نون زير ني، ني ر ني، ڪاف زبر ڪ، ري ي ري، ڪري، الف سين زير اس، ڪاف واو پيش ڪو، لام زير لي، اسڪولي، واو ي نون زير وين، دال الف دا، ويندا، الف مد آ، هي زير هي، ي واو نون پيش يون، آهيون، ويندا آهيون. ميم نون زبر من، جه نون زبر جهه، دال زير the, م جهه the، جيم آ جو، هي غنو د نون، م جهه the. جيم آ جو، منجهند جو، گهي زبر گهه، ري زير ري، گهري، ميم واو مو، ٽي يي زير ٽي، موٽي، الف يي نون زير اين، دال الف دا، ايندا، الف مد آ، هي زير هي، آهي، يي واو نون پيش يون، آهيون. منجهند جو، گهري، موٽي، ايندا، آهيون. واو زبر و، ڏال نون زبر ڏن، وڏن، کي يي کي، وڏن کي، سين زبر س، لام الف لا، ميم پيش مو، سلام، ڪاف نون زبر ڪن، دال الف دا، ڪندا، الف مد آ، هي زير هي، يي واو نون پيش يون، الف مد آ، هي زير هي، آهي، يي واو نون پيش يون، آهيون، ميم الف ما، نون يي زير ني، ماني، کي الف کا، الف يي زير اي، کائي، ماني کائي. الف مد آ ري الف را ميم پيش او مو آرام ڪاف نون زبر ڪن دال الف دا ڪندا الف مد آ هي زير هي آهي يي واو نون پيش يون آهيون ماني کائي آرام ڪندا آهيون شين الف شا ميم زبر م شام جيم آ جو شام جو گاف ڏال زبر گڏ جيم يي زير جي گڏ جي هتي گاف کي زبر اٿو گاف ڏال زبر گڏ جيم يي زير جي گڏ جي. ري الف نون ري الف نون ران دال زير د راند کي ي کي دال نون زبر ڏن دال الف دا کي ڏن دا الف مد آ هي زير هي آهي ي واو نون پيش يون آهيون شام جو گڏجي راند کيڏندا آهيون پي واو پو الف زير اي پو اي پي ڙي زبر پڙ هي نون زبر هن دال الف دا پڙ هندا الف مد آ هي زير هي يي واو نون پيش يون آهيون پوء پڙهندا آهيون. زبر ا ميم الف نون ما اما ۽ بي الف با بي الف با بابا اما ۽ بابا به پي ڙي زبر پڙ هي زبر هه ڻ زبر ڻ پڙهڻ لام زير لي کي زبر خ ڻ زبر ڻ لکڻ پڙهڻ لکڻ ۾ الف زبر ا سين الف نون سان اسان جيم يي زير جي اسان جي ميم زبر م دال زبر د دال زبر د م د د ڪاف نون زبر ڪن دال الف دا ڪندا الف مد آ هي زير هي نون زير ن آهن اسان جي مدد ڪندا آهن. ڻ گهي زبر گهه ري زبر ر گهر جيم يي جي گهر جي ڪاف زبر ڪ ميم زبر م ڪم اسين پڻ گهر جي ڪم ۾ سين نون زبر سن دال نون زبر دن سندن ميم زبر م دال زبر د دال زبر د م د د اسين پڻ گهر جي ڪم ۾ سندن مدد ڪاف نون زبر ڪن دال الف دا ڪندا الف مد آ هي زير يي واو نون پيش يون آهيون. اسين پڻ گهر جي ڪم ۾ سندن مدد ڪندا آهيون. الف زبر ا سين ي نون سين ي نون زير سين اسين ٻ الف ٻا هي زير هي ري الف نون زبر ري الف نون زبر ران ٻا هي ران الف نون الف نون مد آن دال زبر د لام زبر ل آن دل ميم ي مي واو الف وا مي وا ڌال واو ڌو الف ي زير اي ڌو اي کي الف کا الف ي نون زير اين کا اين دال الف دا کھا اين دا الف مد آ هي زير هي ي واو نون پيش يون آهي يون. اسين ٻاهران آندل ميوا ڌوئي کائيندا آهيون. پ نون زبر پ، ه نون زير هين، پ هين، جيم يي جي، پنهنجي، هي زبر هه، ٿ زبر ٿ، نون زير ن، هٿ ن، ۽ پ ي پ، ر زبر ر، نون زير ن، پير ن، جيم الف جا، پير ن، جا، نون نون زبر ن، هي نون زبر هه، ن هه، هي غنو اٿو نون، متان هن کي نن هه چئو، اهو آهي ن هه، لام الف لا، هي ي نون زير هين، لا هين، دال الف دا، لا هين دا، الف مد آ، هي زير هي، ي واو نون پيش يون، آ هي يون. جملو ڪيئن ٿيندو؟ پنهنجي هٿن ۽ پيرن جا ننهن لاهيندا آهيون. گاف نون زبر گن دال پيش دو گند ۽ هن کي اردو ۾ ڪچرو چوندا آهن ۽ سنڌي ۾ ڪچرو هن کي شايد پڙهيو ويندو آهي. بهرحال ٻئي ٻنهي طريقن سان هجي ڪنهن استاد زبر سان ٿيندو ڪاف چي زبر ڪچ ري وارو ڪچرو جيڪڏهن زير ڏيندؤ پوء ٿيندو ڪاف چي زير ڪچ ري وارو ڪچرو گند ڪچرو. ڪاف زبر ڪ، چي زير چي، ري ي ري، ڪچ ري، جيم ي جي. هاڻي اهو توهان تي ٿو ڊپينڊ ڪري توهان ڪيئن پڙهندؤ. شايد اسان جي سنڌي ۾ هن کي ڪچري چئبو آهي. ڪچري جي، دال زبر د، ٻي ي ٻي، دٻي، ڪچري جي دٻي ۾، الف ڇي پيش اڇ، لام الف لا، اڇ لا، الف ي نون زير اين، دال الف دا، اڇ لا اين دا، الف مد آ، هي زير هي، ي واو نون پيش يون، آ هي يون، اڇلائيندا آهيون. گهي زبر گهه ري، اڇا هي جملو پورو ڪجي. گند، ڪچرو، ڪچري جي دٻي ۾ اڇلائيندا آهيون. گهي زبر گهه ري زبر ر، گهر، جيم ي زير جي، گهر جي، صاد زبر ص ف الف فا، صفا، الف ي زير اي، صفا اي، ڪاف زبر ڪ، ري زير ري، ڪري، ڻ زبر ڻ، ڪري ڻ ۾، پ نون زبر پ، ه نون زير هين، جيم ي جي، پنهنجي، پ ي زير پي، الف پيش او، پيء، ۽ ميم الف ما، الف پيش او، ماء، پنهنجي پيء ۽ ماء، جيم ي زير جي، ماء جي، ميم زبر م، دال زبر د، دال زبر د، م د د، ڪاف نون زبر ڪن، دال الف دا، ڪندا، الف مد آ، ه زير هي، ي واو نون پيش يون، آهيون. هتان پڙهنداسين فل اسٽاپ کان گهر جي صفائي ڪرڻ ۾ پنهنجي پيء ۽ ماء جي مدد ڪندا آهيون. ڏال الف ڏا، ڏال وا ڏو، ڏا ڏو ۽ ڏال الف ڏا، ڏال ي زير ڏي، ڏاڏي، ڏاڏو ۽ ڏاڏي به الف زبر ا، سين الف نون سان، اسان، سين الف نون سان، سان. اسان، سان، پ زير پ ي الف يا ر پيش ر، پيار، ڪاف نون زبر ڪن دال الف دا، ڪندا، الف مد آ ه نون زير هن، آهن، پيار، ڪندا آهن. ڏال الف ڏا، ڏال ي زير ڏي، ڏاڏي، ر الف را ت زير ت، رات، جيم آ جو، رات جو، سين پيش سو، ٺ زير ٺ، سٺ، ي واو نون پيش يون، سٺيون، ۽ خ زير خ لام زبر ل، کل. ڏاڏي رات جو سٺيون ۽ کل، ڀي واء ڀو ڳي زبر ڳ، ڀوڳ، واء الف وا ري زير ري وار، يي واء نون پيش يون، واريون، الف مد آ، کي الف کاء، آکا، ڻ زير ڻ، يي واء نون پيش يون، آکاڻيون، ٻي پيش ٻ، ڌال الف ڌا، ٻڌا، الف يي نون زير اين، دال يي زير the, ٻڌا اين the, الف مد آ، هي يي هي، آهي. ڏاڏي رات جو سٺيون ۽ کل ڀوڳ واريون آکاڻيون ٻڌائيندي آهي. الف زبر ا سين ي نون سين ي نون زير سين اسين سين زبر س ڀ پيش ڀ سڀ اسين سڀ پ الف پاڻ زبر ڻ پاڻ ۾ پ زير پ ي الف يا ر زبر ر پيار ۽ ميم پيش م ه ب زبر ح ب زبر ب ت زبر ت محبت ميم پيش م ه ب زبر ح ب زبر ب محب ت زبر ت محبت سين الف نون سان محبت سان ر زبر ر ه واو نون پيش هون رهون ٿ الف ٿا رهون ٿا. اسين سڀ پاڻ ۾ پيار ۽ محبت سان رهون ٿا. ۾ ميم پيش مو، هي بي، هتي شد هي بي زبر هب بي زبر ب تي زبر ت محبت سين الف نون سان محبت سان رهون ٿا. اسين سڀ پاڻ ۾ پيار ۽ محبت سان رهون ٿا.